انڈس اسپتال گوادر ءِ ملازماں پگارانی کم کنگ ءِ ہلاپ ءَ زہرشانی کتگ۔ زہرشانی کنوکانی تہا انڈس اسپتال جہلی طبقے ملازماں ہوار ڈاکٹراں ہم زہرشانی کتگ۔ سرجمیں اسٹاپ ءِ زہرشانی ءِ سبب ءَ اسپتال ءِ جان سلامتی ءِ کار اوشت ءِ آماچ بوتگ۔ زہرشانی کنوکیں ملازماں وش نیوز ءَ گوں تران کنان ءَ گوشتگ کہ انڈس انتظامیہ ءِ وجہ ءَ چہ سرجمیں اسپتال ءِ نظام تباہ بوتگ۔ آہاں گوشتگ کہ انڈس اسپتال انتظامیہ ءَ بلا وجہ آہانی پگار ءِ تہا کمی آورتگ، بلے ملازماناں اے گوشگ نہ بوتگ کہ آہانی پگار چی سبب ءَ کم کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ ملازمانی زہرشانی کنگ ءَ چہ سرجمیں اسپتال ءِ کار اوشت ءِ آماچ بوتگ، بلے ملازماں گوں مذاکرات کنگ ءِ واستہ انگت کس نہ اتکگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ دانکہ آہانی لوٹ سرجم کنگ نہ بنت، زہرشانی ہمے وڑا یکشلا برجاہ دارگ بیت۔ آہاں گوں وش نیوز ءَ تران کنان ءَ گوشتگ کہ نام ڈاکٹر یعقوب ایں، ما ادا میڈیکل آفیسر از کارایاں۔ ادا ما ہمائیں اتکگیں، ادا مسئلہ و چلگایاں۔ میڈیسنانی مسئلہ، برے ٹیسٹ رپورٹانی مسئلہ، برے ڈاکٹر نیستی مسئلہ، ہرچ وڑیں مسئلہاں گوں ما چلتگیں۔ ہرچ وڑیں اسٹافے آئی تنخواہ وڑ وڑ سرا کٹتا، مارا انت گوشگ نہ بیتا کجا کجا کٹتا۔ او اگہ یک ڈاکٹرے گوشگ بیتا کہ تنخواہ کجا کٹتا، او آئی ہوں گوشتی کہ تو پلان روچا ایبزنٹ ئے۔ آ بزگ اتکا ڈیوٹی دئیگا، ادا مرت و ایر بی پدا ایبزنٹ ایں۔ پدا اشاں ایبزنٹ کتا و تنخواہ کاٹینتا۔ آو ان شارٹ مئے ڈیمانڈ اشاں کہ مئے تنخواہ بداں، مئے ڈیوٹی آورزاں شر بکاں، پیسری پیما چلتا، پیسری پیما مئے لوور اسٹاف درستانی، مئے منسٹر ءَ انڈس آرتا پکر سرا اے گپا جاں کہ بھئی انڈس آرتا گوادر سہولت واسطہ۔ برو لوگ لوگا مرچی جست بکن کہ گوادر کجام سہولت رستگاں، انڈس ہمائی اتکا۔ پیسرا بجٹ کمتر بیتا، شتر اسپتال چلگا بیتا، انی اکا اکا بجٹ ایں۔ انڈس گنتر پنچات نے کن، آ جاگہ کہ زر انویسٹ کنگی نہیں، آ جاگہ انڈس انویسٹ کن۔ اے ینگ ڈاکٹرز کہ است مرچی اسٹرائیک کتگاں، آیانی مین مسئلہ ادا دو آں۔ یکے انی ریسنٹلی درستانی تنخواہ کاٹ کنگ بوتا اور بلا وجہ کاٹ کنگ بوتا۔ مطلب یک ریزن مردم داں، جسٹیفیکیشن داں کہ شما اے وجہ کاٹ، ہم یک لیٹر ایشو کن کہ اے وجہ اے مردم انچو تنخواہ ما کاٹ کتگاں۔ دومی ڈیوٹی روسٹرانی سرا مئے ڈاکٹراں کمو آبزرویشن ادا است ایں، انچو اسٹاف ہم است ایں کہ 8، 8 گھنٹہ گوشی آن فلور ڈیوٹی بکنے یا 12، 12 گھنٹہ ڈیوٹی بکنے، شمارا 48 آورز ویکا دئیگی۔ تو ما اشاں ہمے ریکویسٹ کتگا شش ہپت رندا کہ شما ڈاکٹرز ڈیوٹیاں بلے ما وت جوڑ کنیں۔ شمارا آن فلور مردم ضرورت ایں کہ ہاسپٹل اویلیبل بہ بی ڈاکٹر۔ پانچ ڈاکٹر اے وقت ما اویلیبل کنگا ایں ایوننگ اور نائٹ، بیگاہ اور شپا۔ کہ آیانی ڈیمانڈ ہمیش ایں کہ نا 48 گھنٹہ ویکا بدیاں۔ 48 گھنٹہ ویکا ڈاکٹر کہ 8 گھنٹہ برز دیاں، آیانی ایفیشنسی خراب بی۔ تو شما بلے انی ہما حسابا کہ چلگا ایں، 6 گھنٹہ صحبا، 6 گھنٹہ بیگاہ، 12 گھنٹہ شپا۔ لیکن ایشی آ منگا تیار نہ، آ برزا کمانڈ کہ است ایں، اودا برزا نشتا انڈس کراچی ءَ اور ہاسپٹل گوادر توکا موجود ایں، گراؤنڈ ریئلٹی گوادر توکا ایں۔ تو مردم گراؤنڈ ریئلٹی ءَ چاری کہ ہاسپٹل کجا ایں۔ اور دومی ہمیش کہ ڈاکٹرانی یک شکایت ہے کہ منا ہمیشہ سر بیگ ایں، ڈاکٹر صاحب اوشتوک ایں کہ اگر اے رواں ہبرے کناں، شمشہ ریزائن بکن۔ پرچہ ریزائن بکناں؟ لوکل مردم ہمیں دے درو ریزائن بکناں برو ہاں۔ تو یہ پالیسی میٹر مارا وہ برسی کہ یہ ہاسپٹل کئے چلائینگا ایں، کئی گئے، بجٹ فنڈنگ کئے کنگا ایں۔ تو باید ہمیش کہ جی ڈی اے ڈائریکٹر اور گورنمنٹ آف بلوچستان سیکرٹری ہیلتھ ایں، چیف سیکرٹری ایں، آ کمو یک بورڈ آف گورنر وہ جوڑ بکناں۔ شریف ابراہیم، وش نیوز، گوادر۔